زبدا سلا سانی رخصر شیدا یم چھے مدا میں زی پہوسن کے فنا یم سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان اللہ نویم زخمی دنرگسی سرگو پغاشو یما زخمی دا تنظیم اہل سنت والجماعت چمکنی زیر اہتمام مرکزی محفل میلاد پدربار حضرت میاں عمر چمکنی رحمت اللہ علیہ کے منعقد شو دردی پروگرام صدارت پیر طریقت و رہبر شریعت پیر سید کمال شاہ نوری الجیلانی کا والا دردی پروگرام مشر ملما ڈاکٹر علامہ ڈاکٹر شفیق امینی ہو پدی پروگرام کی دا علماء و مشایخ سرسرا سوکن و عوام و پیوگان تعداد کی شرکت کرے ہو پدی موقع ناخوانان حضرات و نبی علیہ الصلوۃ والسلام تا دا عقیدت گلنا اڑانے کر مدینہ کی میں گزرانو سبحان اللہ سبحان اللہ در رحمتنو پری بارانو سدمینی منی شوق سر سبحان اللہ زان پسے لنو خوندنو مڑید مکلا دگ دگ لنو گلستانو سد منی منی چپا کھر مرڑا رڑا اخکلے اخکلے رڑو سبا بے گا بس چرا گانو سد منی منی دت عامن خوندنو باز سوائما سمر وسیع دستر خوانو سد منی منی ڈاکٹر شفیق امینی پخپل کتاب کے دو حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت بیان کو اب یہ والا دائل ہم ور کڑے دے جزا ماں امتی دا کم زین اپا ماں باندی درود شریف ہوئی اب یاد آگی درود و سلام جواب چیزا ماں جانان پخپل زبان مبارک باندے ور کئی چدی شریف دے جے کریم آقا مبارک فرمائی امام نحد یسلم علیہ اللہ رد اللہ علیہ روحی فارد علیہ السلام جزا ماں یو اشک دا ہر زین اپا ماں باندی درود شریف ہوئی نو جانان مبارک میں فرمائی چی ماں باندے اللہ روح را واپس کی دا روح واپس کی دو مطلب شیخ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ دا بیان کرے دے مقصد دانے دے چی زمان روح زمان دا وجود نہ بہر ویو بیا راشی مطلب دا دے کہ زمان توجہ دا اللہ کریم جل جلالہو پا انواراتو کی وی پا عالم ملکوت کی وی خوچ زمان عشق دا کم زینم پا ماں باندے سلام ہوئی نو زخپل پوراو مکمل توجہ راوارا ومو پا پورا توجہ بانے دا دے عشق دا سلام جواب پخبلہ باندے ورکمار دے یو غلام دا پارا واللہ کہ دا دے نلوے شرف و عزت بلشتا چہ دا امام الانبیاء مبارک پا زبان مبارک باندے دا دے سلام جواب راشی نکہ مبارک عاشق صادق مجاہد کبیر فخر کشمیر حضرت الحاج محمد امین بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ مبارک بفرمائل پا خوگا خلد یو زلزمانم یاد کا پا خوگا خلد یو زلزمانم یاد کا نبیاء بنشی مصیبت کی زمار او زج تاپ سے پا گرم اوخ کو جاڑم وی پا لطف او لذت کے زمارو او پا قسم دل برستا وصل چی نوی خوخ بنشی پا جنت کی زمارو او ما محمد امین خوخ کرستا ماتم دے ندے خوخ پا سلطنت کی زمارو دا ربیع المناسبت سرا
ټول میاش دا محفل میلاد دا پروګرامونه زوکنو په کوڅه کوڅه کې منعقد شول. نعمت سبحان چمکنی ٹی وی چمکنی.